موٹو اور پتلو کی جوڑی۔ موٹو پتلو، موٹو پتلو کارٹون ما شما و سجن ءَ چارتا، بل تو چو زانے موٹو پتلو ءَ کے آواز دا؟ انچو مردم گوشاں موٹو حقیقت ءَ اے مردے اور چنگم سر اے مردے۔ تو گڑا ما شما اے ویڈیو ءِ توکا موٹو پتلو کارٹون ءِ بارہ ڈسکس کرنے۔ تو من نام ایم آر جے نصیر، مئے چینل نوکے سبسکرائب بکن۔ Let's start. کڑی بابا، میرا 20 سال کا تجربہ ہے۔ یہ لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو اور اچھے اچھے کمنٹس بھی کرو۔ موٹو پتلو ءِ شروعات 16 اکتوبر 2012 بوتا۔ مطلب 16 اکتوبر ءَ اولی ایپیسوڈ موٹو پتلو ءِ اتکا۔ اگاں ترا لگگا ایں موٹو پتلو ڈائریکٹ 2012 بنائینگ بوتا، گڑا ایشی ءِ جواب ایں اناں۔ پرچہ کہ ایشانی شروعات سال 1962 ءَ یک کامک بک ءِ تہا پیش دارگ بوتگاں۔ موٹو پتلو کارٹون ءِ کریکٹرانی نام: موٹو اور پتلو، چنگم سر، باکسر، چائے والا، گھسیٹا رام اور ڈاکٹر جھٹکا، جون دا ڈون اور ای ٹی سی۔ موٹو، موٹو ءَ 40 سال ایں، وزن ئی 80 کلو ایں اور ہائٹ ئی 5 میٹر و 3 سینٹی میٹر ایں۔ پتلو، پتلو ءِ ایج 39 سال ایں اور ویٹ ئی 56 کلو ایں اور ہائٹ ئی 5 میٹر و 8 سینٹی میٹر ایں۔ 56 کے جی۔ ڈاکٹر جھٹکا، ایج 45 سال ایں، یک سائنٹسٹ ایں جو نوک نوکی انوینشن کاں۔ جون، جون ای کارٹون ءِ تہا یک ویلن ایں، یعنی کہ یک گنڈا ایں، اور ایج 40 سال ایں۔ چنگم سر یک پولیس والے، ایج 30 سال ایں۔ موٹو پتلو کارٹون ءِ آواز داں سوربھ چکرورتی۔ ای تنا یک مردے جو استے موٹو ءِ آواز کشی اور پتلو ءِ ہم، اور چنگم سر ءِ، اور تقریباً ہپت کریکٹرانی آواز کشی۔ موٹو پتلو، بڑے بھیا، خالی پیٹ دماغ کی بتی نہیں چلتی۔ ایسا ہے موٹو، جان بنے گا ڈان، کون بولتا ہے؟ جان بنے گا ڈان، جان کو روکے گا کون؟ کیا موٹو پتلو اصلی ءَ مردم ءَ؟ ویل، ایشی ءِ جواب ایں نو۔ نوں تو گوشے گڑا ساری ءَ تو شروعات ءَ پیش داشت۔ موٹو ءِ وڑیں مردمے منا پوٹو گوگل ءَ ملے اور پتلو ءِ وڑیں مردمے، آئی ءِ نام ایں جیمز کرویل، جو کہ امریکہ ءِ توکا ایں۔ ای کارٹون ءِ توکا موٹو ءَ ہر ٹائم ءَ شد گی۔ شکر ہے کچھ کھانے کو تو ملا، بہت زوروں سے بھوک لگی تھی۔ اور ہمے شد ءِ وجہ ءَ چہ موٹو پتلو ہر ٹائم با مسئلہانی توکا پسنت۔ اور پدا پتلو وتی انٹیلیجنٹ دماغ ءِ سرا مسئلہ حل کن۔ موٹو ءَ سمبوسر سک وش بی۔ موٹو وھدے کہ سمبوسر وا گڑا چیزے وھد ءَ تک موٹو ءَ چہ دگہ انسانے بڑی۔ موٹو پتلو ءِ بازار پھرپھری نگر ایں۔ پھرپھری نگر میں شانتی پھیلاؤں گا۔ اے کارٹون مشہوری ءِ وجہ چہ پاکستان، نیپال، بنگلہ دیش، انڈونیشیا ءِ وڑیں کنٹری ءَ ٹی وی ءِ توکا براڈکاسٹ کنگ بیت اور اے کارٹون ءِ سرا موویز ہم بنتا۔ نوں شما منا بگوشے شمارا کجام کریکٹر موٹو پتلو ءِ وش باں؟ شما جھلا کمنٹ سیکشن ءَ مارا گوشت کت کنے۔ تو من نام ایم آر جے نصیر، ملنت دگہ ویڈیو یا، انوگی واسطہ گڈ بائے۔